السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں منی بیل و برات و براہندگ و چک و اولاداں، مہروانیں مات و گہار و مئے سلطانیں چک و اولاد و مئے کس و عزیزاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں فرمانانی ہفتگی یک برے یک درسے گوں شما قول و وعدہ بوتت و اے وعدہ ءِ مطابقا اولییں سبق و اولییں درس گوستگیں دوشنبہ ءَ شمئے خدمت ءَ بیان بوتت و چونکہ ما کوشش کنیں کہ سیدنا امام بخاری رحمۃ اللہ علیہ ءِ طرز و پیم و ہمائی جوڑ کرتگیں کتاب ءِ بابانی مطابقہ و عنوان و بنگپانی مطابقہ مئے درس گونڈیں درسے، بلے طریقہ ہما بی۔ و اولی گپ شروع بی چہ وحی الہی ءَ۔ ہرچی کہ اہتا، ما كنت تدري ما الكتاب ولا الإيمان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان بوگا کہ کتاب و ایمان و قرآن و اے چیزانی بابت ءَ ترا علم نیست انت، اے اللہ ترا گوشتن گڑا تو زان۔ علم الانسان ما لم يعلم۔ گڑا چہ اخلاص ءَ رند کہ انسان ہرچ نیکیں کارے کہ کنت، خاص پہ اللہ ءَ کنتی، گڑا دومی نمبر ما اے چیز بزانیں کہ آنحضرت صلی اللہ علیہ وسلم ءِ سرا وقتی کہ وحی ایر آرگ بوت، آ دمانا اللہ ءِ رسول ءِ حالت و کیفیت چی ات؟ گڑا اے بابت ءَ ام المؤمنین سیدتنا عائشہ الصدیقہ رضی اللہ عنہا روایت کنت۔ تقریباً دو حدیثاں اولی باب ءَ کہ دوئینانی راوی بی بی عائشہ رضی اللہ عنہا۔ کہ آنحضرت صلی اللہ علیہ وسلم اے فرمان کن کہ اولی برا کہ وحی منی سرا کیتیں، آ دمانگا آئی چو ہما ٹلنگوک ءِ توارے پیما، ٹلنگوک یا ژلنگوک کہ یک توارے، بلے چو پد مپدیں توارے و زانگ نبی کہ اے چی گوشی۔ ہنچو کہ اے دور ءِ ٹیلیفون ءِ توارے، بلے توارا معنی و مفہوم نی۔ نوں کہ دلگوش بیت و متوجہ بیت مردم، وحی ءِ جند کہ وقتی ہما دمانہ کہ ایر کے، گڑا ہما الفاظ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرت کہ من آیانا یاد گراں چہ فرشتہ۔ و آئی ہم ترتیب و طریقہ کار ہمے بی کہ باز با رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ وحی آروکیں فرشتہ انسانی رنگ منی گورا کیت۔ و اے ارزان ترین و آسان ترین طریقہ ہیں وحی آیگے۔ آ فرشتہ کہ انسان رنگ کیت ہستیں فرشتہ ہی، بلے وتی خبرا کہ کنت، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را وحی الہی پہ آسانی یاد بو۔ ان علینا جمعه وقرآنه۔ اللہ فرمان کن کہ تئی رسول صلی اللہ علیہ وسلم ءِ دل ءِ سرا اے آیتانی آرگ و یاد دیائینگ و پدا آیانا بیان کنگ، اشی طاقت من ترا دیاں۔ اے منی ذمہ ءَ کہ تئی دل اشاں بے حال نہ کن و تئی زبان چہ اشانی گوشگا کوتاہ نہ بیت، دم نہ بات۔ پدا بی بی عائشہ رضی اللہ عنہا فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ پدا اولی گپ چہ وحی آیگا پیسر اشت کہ واب دیست رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و ہر چیزے کہ وابا بدیستینے، پدا روچا ہما چیز، ہما پیم، ہما اندازہ گوں کمی گیشی بغیر دیما کن۔ وابان رند گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابت فرمان کن کہ ثم حبب الیہ الخلاء۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را سک دوست بو اے خبر کہ چہ مردمان و چہ آبادیا و چہ میتگان و چہ ہجوما یک کر ببی، ہنچیں خالی ئیں جاگہے اودا ببیت کہ بغیر آئی جند ءِ ذات ءَ دگہ ہچ کہ اودا مبی۔ و پہ ہمے مقصد ءِ خاطرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مدت مقرر کو و ہما مدت ءِ توشگی زرت شو، ہمینکہ کہ نندگی اتی، چنکہ کہ ضرورت اتی، ہما اندازہ ءِ توشگی گوں وتا بو۔ وقتی کہ آ مدت پورا بوتی، توشگ پورا بوتی نا، پدا کت بی بی خدیجہ رضی اللہ عنہا ءِ گورا و پدا توشگی زرت و پدا شت۔ پدا دگہ ہمینکدر وقت فرصت اللہ ءِ رسول نشت۔ گڑا ہمے درمیانا، ہمے وقتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ایوکی گچین کرتت کہ چہ کس و مردمان دور ببی، ہمے وقتا اولی وحی نازل بوت و اللہ ءِ قاصد آئی خدمتا حاضر بوت۔ فرمائے کہ حتی جاءه الحق وهو في غار حراء۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ گورا اللہ ءِ حقیں کلوہ و پیغام ہما جاہا رسید کہ ہما حالتا کہ اللہ ءِ رسول غار حرایا جہمنند ات، ہمودا اللہ ءِ قاصد و کلوہ و پیغام آہت۔ فرشتہ آہت و گوں آئیگا شرط گوشتی کہ اقرأ۔ بوان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتہ را جواب دات کہ من کہ وانگی و نبشتہی با رسم و راہی نگپتہ، من وانندہ نہ۔ فأخذني فغطني، گپت فرشتہ منا و منا شر پرہتی، انچو کہ بلغ منا الجهد، منا تکلیف بو، باز من پدرد بوتو۔ پدا یلی دا، پدا گوشتی اقرأ۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہمیش ات کہ ما انا بقارئ، من کہ وانندہ نہ۔ فأخذني فغطني الثانية، دومی برا گپت و ہمے پیم پرہتی، ہمے پیم کہ اندازہ بوت۔ پدا یلی دا، پدا گوشتی کہ بوان۔ فقلت ما انا بقارئ، فأخذني فغطني ثم أرسلني۔ سیمی برا گپت و پرہتی شر تاکہ اذیت بو رسول اللہ صلی اللہ علیہ وسلم را، تورتی پرنچگا۔ پدا یلئی دات و رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، پدا من گوشتی، اقرأ باسم ربك الذي خلق۔ اقرأ باسم ربك الذي خلق۔ نور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ وانگی و زانگی و علم و عمل و ہما در و دروازگ و حال و مستقبل پچ کنگ بوتنت کہ بحیث اللہ ءِ رسول آن حضرت صلی اللہ علیہ وسلم ءَ را اشانی ضرورت ات، ہرچی کہ چہ اللہ ءِ طرف ءَ رہشونی و رہنمائی ات، تمام بوتنت۔ انشاءاللہ دیم ءِ دیوان مئے شمئے چہ ہمدا شروع بیت کہ فقال اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.